یہ حلقہ چھ اسلام آباد حلقک سیریل نمبر ونس پہ مے تھومت امہ غرض خاطر یہ ہر کم اس دردس نیون تب اللہ تعالیٰ مدد کران اور سہ کم سر انجام یہ حلقہ چھ ونکن سب سے پہلے یہ زن تھی بوزان اس مولم چلاون گو تعلیمی لحاظ یہ سٹھا برو امہ پتہ دار المواسات چلاون بچن ہند پروگرام تر مجھ ٹیلرنگ تہ ہچھن تو تین تہ ہچھن تمہ پتہ بوزو تھی ریڈنگ روم کھولن انشاء اللہ ابتدا گھس ون تک مسافر خان کھولن یعنی یہ اہداف اس ان اہدافن اللہ تعالیٰ پنہ فضل کرم ست شروعات کر یمہ قوم کے بقا خاطر یمہ قوم کے ہردردی خاطر یمہ قوم کے بلائی خاطر مالی طور تہ یہ جماعت روزمت برو برو جس جنسی طور تہ جماعت روزمت برو برو اور آج تہ تہند ایمان تہند علم تہند انسانیت تہند کردار تہند ساری چیز مد نظر تھیک یہ جماعت تہ آج تہ تقاض کران تہ تھیو بھرپور تعاون تھی روزیو اس رلت مل تاکہ معاشرس اندر انو تھی گئی سدھار یت گئی سدھار ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہ گٹ انہ گٹ یہ ثبر جہالت نال وولمت تیم مراکز ونکس سنس نئس نسلس سان نوجوان سان باین سان لکٹن سان گوبرن کران امہ تعلیم ست آراست یس تعلیم امس پگہ امہ چیز نش سبب بنہ رستگاری ہن سامان بنہ کیاز مے کر قرآن مجید سایت وما تقدمو لانفسکم من خیر تجدہ عند اللہ رب چی کرن بیان اے لوکو کیا چھو ترومت پگہ پگہ کے دو خاطر یہ تو ترومت آس خرمت یہ تو ترومت آس بلائی اندر تھی لبھو سہ پنس ربس نش تھی کت محفوظ بلکہ بڑا چڑا کے لبھو تھی پنس پروردگارس نش ونکس آسو تھی کھنبل حلقہ رب ہاتھ ہوں ونکس آسو تھی کھنبل حلقہ معمولی مال منگن ونکس آسو تھی کھنبل حلقہ ڈیمانڈ ام چیز کران اس فلان گرس غربت اس دیتو تہند خاطر کمل ثور ونکس آسو تھی کھنبل حلقہ ڈیمانڈ کران اس کتاب ان اس علم پڑھناون اس علم ست فیضیاب کرن پن بچہ ونکس آسو تھی کھنبل ڈیمانڈ کران ہے اس کرتو معاونت اس کرتو یپر مدد اس کرتو یت مشنس اندر تاکہ اس کرو سماجس اندر تم چیز پور یمک اخ انسان ونکس متلاشی چھ مگر تو لیو امک خیر پروردگارس اس ریڈنگ رومن تعمیرس اندر اون قیامس اندر اون یہ زنت کہ اس پگہ ڈاکٹر بنہ امس پیی آ کہ ڈاکٹر آسن کہ حیثیت مسلمان یا اسلام قوم ذمہ داری مے تراون یم سات ایس پی بنان ایس ایس پی بنان ڈی ایس پی بنان یا یم سارے رینکہ ہند اگزام یہ کالیفائی کران اور ام پتن سماج انصاف چو نظرو امس کنت مرکوز گھن مگر تمن تمام ارمان احساسات تو جذبات ٹھیس واتن یل اس یہ اصل آفسر بناوان مگر بحثیت مسلمان چھ ہکن پنہ خدمات انجام دہ اور تو موجود امہ قسم چن اس ریڈنگ ہال یا ریڈنگ روم یہ کور اس قیامس اندر اون اس صرف ات بنیادس پہ یم پڑن ات اور یمن اس ہفتس مز اخ درسن آسن یت یمن اسلامک نظام اسلامک عدل اسلامچ یم زن محاسن
تم آن تم تر درسس اندر پرن باقی سیلف سٹیڈی کریں سہ آن پنس سلبس ست تعلق تاؤن اتھے کٹھ لائبریری اتھے کٹھ زن مسافر خان یا اتھے کٹھ ادارے معلم آلریڈی چلان آتوار آتوار کلاس قریب ساڑ ترے ہات کھوت زیادہ بچہ یم زن زیر تعلیم ات اندر بالغ کی مختلف زندگی ہند شعبن ستم تعلق تاوان اور اس دب کہ اصل اس مقصد کی سہ سماج کور تت کر تطہیر اللہ تبارک و تعالیٰ سہ سماج بدلو پروردگار رحمان اس ملک عربک سماج اس یل اللہ تبارک و تعالیٰ اقراہ پیغام کور نازل تت سماجس نسبت توے موجوب یتس کالس نہ من حیث القوم تو من حیث الجماعت اس قرآنس کنت راغب کروک لوکن تیتس کالس سانے سارے کوشش یم ضایع اور یمن کہین تہ پھل سانے عملی زندگی اندر تو سانس سماجس اندر جمعیت اہل حدیث ضلع اسلام آباد اور تحصیل اسلام آباد واقعی یمن مبارک بادی پیش کرن ات تناظرس اندر یس ڈیڈیکیشن یمو ہو یس برادری یمو ہو یس تعاون یمو لکو ہند زون کہ سی پیغام ہیتھ ونکس قومس دعوت دون اس پیغام پت کن ترو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم